تو منهنجي ڀاء کي نڌڙڪو سمجهيو هو ها؟ اڄ ڏس، تون پاڻ منهنجي سامهون نڌڙڪو بيٺو آهين. نه اوهي نه واهي، نه يار نه دوست، نه والي نه وارث. هوش کان ڪم وٺ صالح، هوش کان ڪم وٺ. مون سان هي دشمني توکي ڏاڍي مهانگي پوندي. بس ڪر ڙي! اهي دڙڪا دامان ڪنهن بزدل کي ڏجانء. تنهنجي سامهون صالح ڪارونجهر جي پهاڙ جيان بيٺو آ. ڪنهن سان محبت ڪرڻ لڳو آهين؟ مون کي به ته ٻڌاء ته اها خوش نصيب ڇوڪري ڪير آهي؟ ڪٿان جي آ، ڪير آهي ۽ ان جو نالو ڇا آهي؟ چانڊوڪي. چانڊوڪي؟ بجار خان سڄو بندوبست ڪري ڇڏيو هوندو. رڳو هن جي پهچڻ جي دير آهي. بجار خان وٽ پهچندو ۽ صالح موت جي ننڊ سمهندو.